ኣብ ክርስቶስ ክንገልጾም ከለና ትቤዛ ዝብል بفولي رؤسوز خالو ترجم زلوا ناي كريستوس بيزان ندما ما نم كجبرو زي كأل كأوت راح نقبله مخنياتو نسو مسر رؤسوز عرقنا نسو بعلو أكن دخل لهنا بيزا بمخاني نزق أخفت مزق الفطور يلن سلازي قدس بيت كريستيان ناي كريستوس بيزان ترد بزملك عزي ما نم كجبرو زي كأل نسو راح زجبرلنا تبجاونت إلنا إنا نأمن إذا تبجاونت زي ما نم كجبرو يكلني نجستات كجبرو يكلنيهم سبز أجاخ جبرو يكلنيهم قدوسان كجبرو يكلنيهم دينجل ماريا ممكن كجبرو يتخلنيها سلازي زجبرو ودايو نساي كونتن إذا تبجاونت زي بفولي نكريستوس طرح زوهابي